بدیں چیزانی نیمگا مروتیں، بلکن جوانی ءَ وتی علاج نیمگا بروتیں۔ او اگاں خدا نخواستہ بیمار بی، او مروچی میڈیکل سائنس ءَ ہمینچو دیمروی کتا، اے حوالہ ایکسپرٹ ہستاں، اے حوالہ این جی اوز انچو کہ میڈم وت 4 سال کار کتا، این جی اوز ادارہ ہستاں، آ ہم ہمے نادراہیاں ختم کنگ و آہانی واسطہ مفت ءَ دوا و درمانی دیگا ہاں، و آہانی واسطہ نوکیں راہبند و طریقہ گوشگ گوں۔ تو بلے ما اشاں چہ ہم فائدہ چست بکنیں، و بلے وترا دور دارگ ءِ کوشش مکنیں کہ آئی ءِ چم ءِ بند کنگا تہاری نہ بی، بلکیں روچ ءَ روچ انت، تو شما چماں بند کناں تہار بی، تو چم ءِ بند کنگا تہار نہ بی۔ تو ہمے خاطرا مردم راستی ءَ حقیقت ءَ ہر وقت ءَ بہ منی، وتی علاج ءِ نیمگا بروتیں۔ اور پدا اے جندے ایوکا متاثر نہ بی، آئی ءَ چہ آئی ءِ فیملی، آئی ءِ لوگ ءِ مردم، آئی ءِ ایدگہ مردم اثرمند باں۔ اے مطلب وتی جندے تکلیف دیگ نہ انت، بلکیں وتی عزیز، وتی سیاد، وتی مردمانی تکلیف دیگ انت۔ تو اے بابت ءَ الما مارا فکر کنگی انت، جیڑگی انت، اے حوالہ ءَ کار کنگی انت۔ میڈم، انچو کہ ایشانی علاج ءِ خاطرا کہ ادا انچو کہ ایڈز سینٹر ہستاں، اے باقاعدہ بازیں علاج ادا بوت کن یا بازیں کراچی، اسلام آباد ءَ بی، او چچو گران آئی علاج، او لہتیں میڈیسن شما گوں پروجیکٹ و ادارہ ہم دیگا؟ تو یہ سر۔ جی بالکل، ایشی ءِ جو میڈیسن ہیں، آ مقرر ہیں، انڈیا کمپنی ہے، اور آ دیں گے، آ بھی مفتا، مطلب ڈونیٹ بیگا ہے، میڈیسن جو استی مفتا، مطلب رسگا ہے۔ ایشی واسطہ ایشانا ہچ وڑی، مطلب کوئی پیمنٹ کنگ نہ کپیتی۔ اچھا۔ ہاں، یہ بیماری کہ ہر وقت جسم ءِ توکا رہتے تو بزانے بازیں ناجوڑی جسم ءِ توکا آغاز بوت کننت کہ مطلب گلینڈز بھی بوت کنن گٹے توکا، یا کہ فرسٹ جو اس کے اثر بیتے معدہ یا اسٹمک ءِ سرا بیتے، اور ایشی چیز جو ڈائریا ہے، لاپ ءِ ریچگ مطلب ہچ بند نہ بی نا۔ تو آئی ہاترا یک ٹریٹمنٹ بی تو آ لازمی ہے کہ آئی سرا آئینی خرچہ ہے کہتے آ گوشت نہ کنا، یا کہ انچو جکا کہ مطلب ٹی بی ءِ گنا کسی بلائیں یک چیز ہستے کہ انچو قوت مدافعت پہلا پہلا آثار جو استے ٹی بی ءِ شکل ءَ گندگا کہتے۔ تو آ ٹائم ہما ٹی بی ءِ جو ٹریٹمنٹ ہے آ بھی تو بزانے مفت بیتے ہیں۔ آئی واسطہ بھی کہ اگر کورس کمپلیٹ بکنتے تو آ وتی ہمیں جاگہ مطلب وتارا کنٹرول کت کنتے۔ تو ہما دوا درمانا جو مفت ایشی رسن، لیکن دگہ اگر آئی چیز جو دگہ ناجوڑی ودی بینتے، آ ناجوڑی نی واسطہ تو الما آئی ٹریٹمنٹ کنگ کپیتے۔ اور آ ما آئی سرا اگر خرچہ ہے کہتے ما آئی بابت گوشت نہ کنا۔ بلے دومی ہرچی واسطہ واضح انچیں مریضاں کہ ذہنی مریض جوڑ بیں ایشی وجہ چی۔ تو سائیکی بیاں یا کہ چیزیں بیاں، آئینی واسطہ آئینی مطلب علاج کنگ بی یا کہ من گوشگا تو کہ انچو کہ آئینی لنگس ءِ سرا اثر کپی، آئی سبب آئینی وتی ٹریٹمنٹ یا کنگ کپی، انچو آ بھی یک مزنیں گپے۔ اور دومی ایشی معدہ ءِ سرا یک بلائیں افیکٹ ہستے، معدہ جو ہستے متاثر بی ایشی سر۔ تو یا آئینا گوشت نہ، لیکن ما پروجیکٹ تو کار ہے کمیونٹی ہیلتھ بیس کیئر سینٹر تعلیم فاؤنڈیشن ءِ کچی کہ گلوبل فنڈ ایشی فنڈنگ کنگا تھا۔ تو آئی نیمگا چہ ما بلکہ ہمیں فیملیاں نا شتگیں، چارتگیں اور ایشانی زاگانی اسکول ءِ خرچ بھی ما زورتا۔ ہاں۔ ایشانا ما راشن بھی داتا اور ایشانی میڈیسن بھی مفت ما داتگا۔ ہاں۔ اور نام رجسٹر کتگا، وہدے کہ ایشانی اگر آروسی مردینے بوتا یا جنینے بوتا، آیانا وہدے سرا جو استے ما چی کتگیں، ٹریٹمنٹ بھی سٹارٹ کتگیں، تاکہ داتگیں اور وقتاً فوقتاً آیانی ٹیسٹ بھی بوتگا، مختلف بیماریانی ٹیسٹ بھی بوتگا، آ بھی کنائینتگا۔ بلکہ منی جند ہور بوتا کہ ایشانی گونا من شوتا کہ شمئے ٹیسٹ نہ کنائیناں، اگر شمئے زاگے یا کسے متاثر ہے تاکہ آئی وقت سرا علاج بھی بوتا۔ جی، باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا ایں ایڈز، ایچ I وی نادراہی بابتا، ایشی علاج، ایشی پہریز، اے معاملات آں بحث و تران بوگا ایں۔ تو چہ گورنمنٹ، سرکاری یا نن سرکاری، در سرکاری ادارہ ہستاں، آ مہلوک ءَ ہما نادراہاں چچو سپورٹ و کمک کنگا ہاں، آہانی علاج خاطرا و آہانی ایدگہ ضرورتاں پورا کنگ واسطہ۔ پرچہ کہ دنیا ءِ توکا ڈبلیو ایچ او بی یا یونیسیف بی بی، دگہ بلائیں انٹرنیشنل جان سلامتی ادارہ ہستاں، آ درائیں نادراہیاں، پولیو بی بی، ایدگہ نادراہیاں ولگوج کنگ ءَ، ہلاس کنگ ءِ جہد ءَ۔ تو اے ولگوج کنگ یا ہلاس کنگ ءِ جہد ءِ توکا باید ایں عوام، لس مردم اے جہد ءَ، اے گامگیجاں ہوار بی، تاکہ کمیونٹی ءِ سپورٹ، کمک یا سرپدی دیگ ضروری ایں۔ و مئے مراگش ءِ مقصد ہمیش ایں کہ ما سرپدی بزییں، انچو کہ میڈم ءَ وتی تجربہ ءَ 4 سال ءَ کورس کتا و 4 سال ءَ کار کتا، ایڈز ءِ حوالہ ءَ سرپدی داتگی۔ تو ہمے چیزاں ما مہلوک ءَ سرپد کنگ ءِ کوشش بکنیں کہ باید مردم چیزاں چہ سرپد بہ و پدا سرپد بوگ ءَ چہ بعد آ دگہ مردماں وتی، دگہ مردماں وتی دزگوہار باں، وتی سنگت باں، وتی سیاد وارث باں یا ہمساہگ و لوگ ءِ مردم باں، تو آہاں باید اے چیزانی بابت ءَ سرپد بکنن تاکہ اے نادراہیانی شناس ہم بہ بی و آہانی علاج ءِ راہ و رہبند دیما آرگ بہ باں۔ تو شرپداراں، مئے مجلس دیما روان انت و ما حمیدہ گیشتر جست کنیں۔ حمیدہ، چو کہ نادراہی حوالہ مختلفیں طریقہ ہستاں، علاج ہستاں، نوں ایشانی وھدے کہ آخری پوزیشن چی بی، مردم ایکسپائر باں باز، ای باز ہمچو خطرناکیں کہ جلدی مردمان خون کمی ای بابت سر۔ بالکل۔ شمئے گپ راست ایں کہ انچو کہ شما پہ ساری ہم گوشگ ات کہ مطلب اے بابت ءَ سرپدی دیگ بہ بی۔ اویئرنس سیشن یا کہ میڈیا اشی توکا یک بلاہیں کردارے ادا کنت کہ آ اگر اے چیزانی بابت ءَ سرپدی بداں یا کہ ہما وانندگیں لوگ ءِ مردم استاں، آ وتی گس ءِ توکا ہمے بابت ءَ مطلب معلومات وقتاً فوقتاً وتی گس ءِ مردماناں بدیاں۔ اگر یک زاگے، یک فیملی اگر بے راہ روی ءِ شکار انت تو گڑا اودا ہمے چیز گوشگ بہ بیت کہ اے چیز جو است مطلب اے پیمیں ناجوڑی ءِ سبب جوڑ بوت کنت۔ اور بازیں انچیں ہند و جاگہ آں اودا بھی روگا چی، مطلب ہما ماحول ءِ توکا کپگا چی۔ خاص کر من دیستا کہ بازیں جو انچیں جاگہ استاں، نشہ کنوکیں جو مردم نشہ ءِ، مطلب ہما مردم جو نشہ انجیکشن ءِ ضرورت زورنت۔ تو ان نشہ کنوکیں مردمانی توکا ایشی کہ اے یک گروپ ءِ صورت ءَ نشتہ بنت اور ہما یکیں انجیکشن اودا اگر یک مریض ہیں تو آلریڈی آئی قوت مدافعت نشہ ءِ وجہ چی کم ہے۔ لیکن ہما یکیں سرنج جو استیں، یکیں گروپ ءِ توکا کارمرز بیگا اور اودا چی آ مردم متاثر ہیں، ایشی سرنج آئی کر روگا، آئی کر ہما ٹائم بھی بازیں کسگا۔ اے بابت ءَ انچیں بازیں این جی اوز ہستاں کہ ہما نشہ کنوکانا بھی سرنج دیگا۔ تاکہ ہما سرنج جو استیں متاثر مہ بی اور آ مردم جو استیں جو دومی مردمانا بھی متاثر مہ کنتے۔ تو اے بھی یک مطلب ایکشن ضرورت ہے۔ تو پدا چونکہ مرچی کے روچ اگر ما بزانا کہ یک عالمی نیام استمانی روچ جو اڈ دیگ بوگا اور مقصد ہمیش کہ مردمانی توکا ہما شعور یا ہما آگاہی ودی کنگ ءَ کہ تاکہ ہما مردم اے بیماری ءِ شری برا سرپد بہ بیاں اور ایشی ءَ چہ وتارا دور دارگ، وتی فیملی اور وتی خاندان ءَ دور دارگ ءِ کوشست بہ کننت۔ اور دومی نیمگا تو سوالے کتہ کہ تو گوشتہ کہ پہ ما بچاریں کہ ما چہ پہ ایشی ءِ مطلب چنچو تک عمر ءَ۔ من گوشاں وہدے کہ اگاں دوا درمانانی سرا آ بہ بیتیں، وتی ٹائم ءِ وہد ءِ سرا دوا درمانانی وتی خوراک ءِ شریں وڑا استعمال بہ کنت کہ ہمینچو واجہ خدا ءِ نیمگا چی عمر استیں، آئی ءِ مطلب زندگ بوت کنت۔ لیکن وہدے کہ آ وتی دوا درمانانا یک روچے دوائی نہ ورگا چی آ وتی بیماری یک سالے پشتا با۔ بلائیں خطرناک باز خطرناکے۔ تو بزانے آ مردم گڑا بزاں وتی پدا ہما دگہ ناجوڑی پدا ای سرا زیادہ حملہ کنگ شروع کننت۔ تو کوشش کنگ بی ہما دوایانا وہد سرا کہ دیگ بیتیں اور آیانا سمجھائینگ بیتیں کہ وتی تئی اگہ زاگ متاثریں ترا انچو پیدا بی ہما شربتاں آئی ءَ چی ٹائما دیگی یا وارینگی۔ ماس اگہ لاپریں تو آئی ءَ را ہم گوشگ بی کہ ترا وتی دوا درمان اے وہدا ورگی ایں۔ اور ہمے پیما کہ اگر آئی ءِ گس زاگانی پیسیں اگہ متاثر ایں تو آئی ءَ را وتی دوا درمان چی پیم استعمال کنگی ایں۔ کوشش ہمے بہ بی کہ ایشی ءِ تہا ہما کہ چیزانا اختیار کنگ بی، ہمایاں چہ وتارا دور دارگ بی تاکہ دومی مردم ایشی ءَ چہ متاثر مہ بینت۔ وتی مطلب ناخن کاٹ جو استیں ہما الگ کنگ بی، سرنج اگر استعمال بوت کوئی بیماری ءِ توکا، آیانی توکا، تو ہما سرنج ہما وقتا پروشگ بہ بی۔ اور دومی کہ ہما ہون دیگ بی تو ہما مردم کہ متاثر ہے وتی ہون ءَ را کسا مہ دا۔ یا کہ ہما مردم ءِ دست ءِ کاٹ یا زخم ءِ کوئی استیں تو 24 گھنٹہ آئی ءِ پٹی توکا پکندے تاکہ آئی ءِ ہون دگہ کسے مہ لگی۔ پرچہ کہ آئی ءِ ہون دگہ کسے لگی تو، سوری۔ جی شرپ داراں، بحث و تران بوگا ایں ایڈز ءِ حوالہ، ایچ آئی وی ءَ، تو ایشی علاج و ایشی واسطہ باید سرکاری ادارہ ہم کار کنگا ایں، و در سرکاری ادارہ ہم کار کنگا ایں، کمیونٹی ہم سرپدی دیگا ایں، پرچہ کہ اے بلائیں بلائیں سلیں کہ نادراہی باں کہ تالان ایں، دنیگا دنیا ءِ توکا بازیں انچیں دیما شتگیں ملکاں اے نادراہی ہلاس بوتگ انت، بلے مئے ملکا خاص کر مئے صوبہ آنی توکا انگا اے نادراہی ہستاں۔ آنی مستریں سبب ہمیش کہ مردم اے چیزاں کیئر نہ کناں، اے چیزاں عیب سمجھاں یا نادراہی ءَ مان نیاراں، وتی ذہن ءِ توکا سمجھاں کہ اے چشیں چیز نہ ایں۔ گڑا اے حساب ءَ ایشانی علاج ہم بوت نہ کن، اے ختم ہم نہ باں۔ دنیا ءِ توکا مہلوک اے حوالہ بلکیں ہما ادارہانی کمک ءَ ہم کناں کہ چہ وڑا نادراہی مکمل ہلاس باں۔ تو لازم باید ما کمک بکنیں و آہاں اے علاج ءِ بابت ءَ چیز بکنیں۔ مئے پروڈیوسر بلوچکان ہم گوشگا ایں کہ لس مردماں اگاں اے حوالہ تو سرپدی دیگ لوٹے تو چے گوشگ لوٹے کہ آ وتی خاص کر ہر وڑیں نادراہی علاج واسطہ، خاص کر ایڈز ءِ حوالہ گپ بوگا ایں، چے وڑا وترا پہریزاں؟ جی۔ اولی گپ ایشی کہ ما ہمے گوشگ لوٹاں کہ ہمیشہ وتی ٹیسٹ آنا بکنائینے۔ ٹیسٹ کنگا چی الم رپورٹ کاینت دیما۔ تو خبر چلی تے کہ بھئی مردم تو کئی ناجوڑی استیں، مطلب اگر ہیپاٹائٹس ہیں یا اگر ایچ بی کم ہیں، ہون ہے مطلب تا کم ہیں، یا کہ ٹی بی ہے خدا نہ خواستہ یا دگہ انچیں ناجوڑی استاں تو آئینی رپورٹ اچی مردم زانگ بیت۔ تو وتی ٹیسٹ الما پکنائنا اور پدا بچاراں بھی کہ یک فیملی تو کا یک انچیں مردمے کہ آئی ناجوڑی روچ پر روچ گیش بوانے، آئی وزن کم بوانے اور دوائی دیگ باوجود بھی آئی سر مطلب ہما ناجوڑی اثرات آ کم نہ بوگا ہیں۔ تو آ مردم را ہمائی ضرور مطلب بکنا۔ اور خدا اگر اللہ مکنا تے گسے تو کوئی انچیں مریض بوت بھی خبر چلت گس وانے نا، تو باید آئی واسطہ مکمل احتیاطی تدابیر اختیار بکنا کہ اے من ہمیں ہبر سک چی یا کہ دل پدر میں آئی ہے گنا وتی حالات یا وتی گپ و ترانہ بند مکنا یا آئی را وتی کرا نندگا، بعضی بران چو بھی کہ آئی وتی کرا نندگا بھی نیلا یا گنا گپ جنگا پسند نہ کنا۔ آئی وتی گونا ہمراہی نہ کنا۔ تو اے پیما بازیں انچیں مردم ہستا کہ بوت کنت کہ خودکشی سرا بھی مجبور لازم مجبور با۔ تو اے پیمیں حالات بھی ودی کنگی نہیں کہ آئی وتی چیز انچو کہ بچانے لاتے روچ ساری ہے میں کرا کرونا یک انچیں ناجوڑی ات کہ آئی چی بھی ما وتارا یک دومی گونا گپ جنگ یا نندگ یا وتی ہما چیزاں نہ دور کتیں تو اے پیمیں حالات مطلب باز مردم را پدا ہما نفسیاتی شکار جوڑ کنتے۔ تو ہمیں خاطرہ کوشش بھی کہ اور ہما دومی مردمے کہ ہما زانتے کہ بھئی اے مردم اے مرض ء تو کم مبتلا ہیں، تو اگر ہما کسے گسے تا اے مردم ء تیمارداری ء کنگ ء، آئی ء را مکمل احتیاط کنگ لوٹی۔ کہ آئی ء خون، آئی ء کوئی زخم یا جاگہ ء سکا یا جسم ء تو کم نہ گیتے، ٹھیک۔ دومی پر اے ہم چارگ لوٹی تے من چارے تک میں مطلب بی ایم سی ء منی جند شتا۔ منا وتارا ایچ آئی وی ء مریض گون بوتا۔ من بلے من آئی وقت کہ باز ناجوڑ بوتا، من آئی ٹیسٹانی واسطہ آئی برتا۔ بلے من دیستا کہ منی ہمودا کہ ڈسپنسر یا جو ہما بلڈ زورو کے بچکے بوتا، بالکل ینگ بوتا، یا دگہ کسے بوتا، آئی ء بلڈ زورگا یا چیزانا کنگا، ٹیسٹ کنگا، ہر چیز کنگا، آئی تو کا باز زیادہ بے احتیاطی کر۔ دو سے انچو مطلب لیبارٹری ٹیکنیشن بوتگا، ما افیکٹ بوتگا، ایچ آئی وی بوتگا۔ پرچے کہ آئینا دستانہ کوتا، اب ہما مریضانی بلڈ زور کتا۔ خیر خبرے کسے پیشانی سرا تو نہ لکھتا کہ ایچ آئی وی ہے مریض ہے نا، لیکن وت مردم باید احتیاط بکنتے کہ اے چیزاں نہ مکن۔ اور انچو ہی مرچی باندا شکر ہیں کہ باز مطلب احتیاط کنگے کسے کہ زاگ ماس بگئے ماسی تو آئی ضرور چار پنچ ٹیسٹ ہمائی تو ایچ آئی وی ہستے۔ آ ٹیسٹ بھی کنائنا تے۔ آ ٹائم پرچے کہ آ جو گائنی ڈاکٹر بھی تے، آ لازمی آ ہنچیں چیزیں کہ بلڈ ہے گنا یہ باز بندنے یک تعلق بھی اگر خدا نہ خواستہ یہ دست سرا زخم بو یا چیز بو تو اگر آ بلڈ آ مریض جو ہمائی کیس بو گئے آ اگر افیکٹڈ ہے تو بوت کنتے یہ مطلب ہما ڈاکٹر بھی افیکٹ بھی۔ تو بازیں میں کرا انچیں ڈاکٹرز بھی ہستاں، آ افیکٹ ہیں، بازیں لیب ٹیکنیشن ہستاں، ہما افیکٹ ہیں، اور بازیں انچیں جاگہ ہستاں کہ آنے بلڈ زوتا۔ منی کرا وت یک مریض یات، مردین یات، گوشی من وتی جنا چی متاثر بوتگوں۔ من چی پیم گوشی منی جن چو مطلب یک کیس یا تا مس کریج بوتگ تا زاگ سرا، تو آئی ہما ٹریٹمنٹ ہما گاؤں ہے تو یک ڈاکٹر یا کت پدا ہما آئی را بلڈ داتش بارے چونش کو مطلب انسٹرومنٹس جو استعمال بوتا، آ انسٹرومنٹ صاف نہ آتا اور آئی وجہ سے پدا منی حالانکہ من نیگیٹو آتا لیکن موتی جنین وجہ سے پازیٹیو بوتا۔ تو اے وڑی سچویشن ہم بوت کنتے۔ جی، باز جوان، ہنچو کہ گپ مجلس بوگا شرفداراں احتیاط ہے، خیالداری ہے، تو المی ہے مارا خیالداری کنگی، احتیاط کنگی۔ اترو ایچ I وی بھی یا دگہ نادراہی بھی، بازیں نادراہی وتی بے پرواہی وجہ یا لاپرواہی وجہ باں۔ تو بازیں چیزیں انسان وتی دستا ہستیں، وتی پہریز بھی، وتی خوراک بھی، وتی ورزش بھی، وتی میڈیسن و دگہ چیز بھی باں۔ یا یک دومی ءَ چہ اثر انداز باں کہ انچیں جراثیم باں، آ ہم تر پاریز تو کن۔ تو بازیں معاملات انسان ءِ جند ءِ دستا ہیں کہ آئی ءَ وتی خیالداری ءَ بکن۔ پرچہ کہ گونڈکیں چیز باز مزن باں۔ تو اگاں گونڈکیں چیز ءَ شروعات ءَ بگرے گوں یا وترا احتیاط بکنے، بلکہ آ تالان نہ باں۔ تو اے حوالہ کار بوگا ہیں، سرکاری حوالہ، ریاستی حوالہ۔ تو اے درستانی کار کنگ ءِ مقصد ہمیش انت کہ اے نادراہی علاج باں، علاج بی و آؤکیں مردم یا آؤکیں اوبادگاں اے وڑیں نقصانے مرسی۔ تو اے حوالہ بعد درستانی ذمہ واری ہستیں کہ آ نادراہیانی علاج ءَ چکا۔ جی شرفداراں، مجلس دیما روان انت، بلے وہد مارا کم انت، نوں ما پروگرام ءِ مراگش ءِ گڈسر ءِ نیمگا رویں۔ ما امیدہ نوں ترا اے گوشگ لوٹیں تو انچو کہ لس مردم ءِ مراگش ءَ چارگا ہاں۔ ہر حوالہ نادراہیانی پہریز علاج لوٹی، خاص کر ایچ I وی مرچی گپ بوگا کہ آئی میان استمانی روچ انت۔ تو چے مہلوکاں سرپد دیئے وتی پہریز ءِ واسطہ یا وتی صحت ءِ واسطہ؟ بازیں مردمانی انچو کہ ذہنی نادراہاں آ وتی ہوں نادراہی بابت ءَ گپ نہ جناں، وترا چیر دیاں۔ تو اے چچو خطرناکیں او تو دگہ چیزی آخر ءَ گڈسرا چیزی گوشگ لوٹے۔ ساحر صاحب، انچو کہ ما زانیں کہ اے ناجوڑی منی خیال ءَ دراہیں ناجوڑیاں چی زیادہ خطرناک ہیں۔ پرچے کہ اے ہما ناجوڑی ہیں کہ اے مردم وشی تہا وش نہ بی۔ جی۔ مطلب اے ناجوڑی بلے تئی ٹریٹمنٹ بیگا، علاج بوگا، لیکن بیماری تئی جسم توکا استیں۔ تو دومی مردم واسطہ امینچو خطرناک ہے کہ انچو کہ مطلب تو ہما مرض تہا مبتلا ہے۔ ما اے نہ گوشاں کہ آ مریض مردم ہے کہ آ دوائی زورگ ءَ آ فٹ ہے، لیکن آئی ءِ ہون، آئی ءِ ہما جو استعمال چیزاں، ہما درا ہمینچو خطرناک ہے کہ ایچ I وی ءِ مریض ہے استاں۔ آئی ءِ ہون مطلب اگر کسے گونا لگیت، بلی آ وتی میڈیسن ءَ زورگ ءَ، علاج ءِ توک ءَ، ٹریٹمنٹ ءِ توک ءَ، لیکن آ ہمینچو خطر۔ تو احتیاط گوشنتے کہ علاج ءَ چی بہتر ہے۔ تو احتیاط مارا ہر صورت ءَ کنگ لوٹیت، تاکہ ما وہدے کہ کسے بلڈ مطلب ضرورت کپی، آئی ٹیسٹ بہ بی، اور ہما جو خاص کر حجام والا دکاناں منی جند ءَ شتا سیشن داتا، اور جو ڈرائیورز آں، آیانا منی جند ءَ شتا سیشن داتا، اور ٹرانسجینڈر جو ما گوشتوں، ہمایانا منی جند ءَ شتا سیشن داتا۔ اگر من آیانا گوشتا کہ شمارا انچی چیزے احتیاطی تدابیر کنگ لوٹنتے، شما مئے گچی بالکل معلومات زرت کت کنے۔ اور ہمے پیما دگہ مطلب جو ادا چیز کار انچی بوگا کہ ہمایانی توکا ہمے چیز زیادہ مطلب استعمال بی۔ تو اودا بھی ما شتا سیشن داتا کہ تاکہ اے چیزانی دارگ بہ بی، ایشانی روک تھام بہ بی، تاکہ دیما دومی مردم ایشی چہ متاثر مہ بیاں۔ پرچہ کہ سک خطرناکیں بیماری ہے، مطلب ایشی من بابت ءَ گوشت نہ کناں، دراہیں بیماراں چہ خطرناک۔ باز مہربانی، بلاہیں سرحالے ءَ بازیں گپے پش کپ، بلکہ تئی مہربانی کہ تو وہد کشے ءُ مراگش ءَ۔ جی شرپداراں، انچو کہ مرچی میان استمانی ایڈز، ایچ I وی ءِ روچ دارگ بوگا ءَ، مئے مراگش ہمے موضوع سرحال سرا۔ تو ما اے گڈسرا اے گپ ءَ سر بوتیں کہ انچو کہ میڈیکل سائنس ءَ مزنیں دیمروئی شوتا، انچیں نادراہی بوتگ کہ پیش زمانگ ءَ اشانی پجار نہ بوتا، مردم کہ بیران بوتگ، کس نہ زانتا کجام وجہ ءَ یا کجام سبب ءَ بیران بوتا، بلے مروچی بیرانی ءِ سبب ہم معلوم ہے۔ مطلب قدرت ءَ انسان ءَ مزنیں طاقتے داتا وتی شناس ءِ واسطہ، وتی نادراہی ءِ زانگ ءِ واسطہ، بلے باید ما عیب سرپد مہ بیں، نادراہی ءِ علاج کنگ ءِ کوشش ءَ بکنیں۔ و بیماری نادراہی قدرت ءِ گاں، آ چونکہ کاہاں، آہانی علاج ءِ ہم طریقہ ہم قدرت ءِ نظام ءِ توکا استگ۔ تو اے بابت ءَ باید ما سنجیدہ بہ بیں و نادراہی ءَ نادراہی سرپد بہ بیں۔ شرپداراں، گوں ہمے دانکاں شمئے مہماندار زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدین ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔